مک ڳئی، ہو ہی نہیں سڳدا۔ سلیمان ہتھاں تے چا کے آہدن، توں میری سمجھ نہیں آندی۔ او دشمن علی دا، جݙاں نعلین سمجھ نہیں آندی، تیری سمجھ علی کیویں آ ڳیا؟ او ٻولیں اللہ دا ناں ای۔ بسم اللہ جی۔ مولا تہانوں سلامت رکھے۔ بڑی مہربانی۔ لاہور آلیو، میرا ساتھ ݙیوݨا ہے، میرے نال ٻولݨا ہے۔ اگر میں دعویٰ کیتا ہے ایݙا وݙا تے میں دلیل ݙیساں، دلیل ݙے کے جاساں۔ ہتھ ٻنھ کے آہدن، توں سمجھ نہیں آندی، لیکن جتھے تیری حد مکدی ہے، او ڳل ݙسا۔ جتھاں توں سمجھنی ہے، اس توں ودھ میری فضیلت ہو ہی نہیں سڳدی۔ جتھاں حد مکدی ہے، مولا دی نعلین ٻولی تے ڳل کیڑھی آہدی ہے؟ عرشیں محل دے وچ سلیمان میں رہندی۔ عرشیں محل دے وچ سلیمان میں رہندی۔ عرشیں محل دے وچ سلیمان میں رہندی۔ معصوم دی ڳلاں ہر ویلے سݨدی رہندی۔ معصوم دی۔ اللہ اکبر۔ مولا کائنات تہانوں سلامت رکھے۔ بڑی مہربانی نیاز حسین بھائی جان۔ ہݨ میں شعر مکمل کرݨا ہے تے بعد چوں کوئی انعام لے کے آوے۔ پوری توجہ کرݨی ہے۔ مولا دی پاک نعلین، جتھے تیری حد مکدی ہے۔ لاہور آلیو، اگر تساں نہ سمجھیا تے منبر دی قسم ہے، میں قصیدہ پڑھݨا چھڈ ݙیواں، جے تساں زمین مل جاؤ۔ جتھاں تیری حد مکدی ہے، او ڳل ݙسا، جتھاں توں سمجھنی ہے، اس توں ودھ فضیلت ہو ہی نہیں سڳدی۔ مولا دی نعلین ٻولی تے ڳل کیڑھی آہدی ہے؟ عرشیں محل دے وچ سلیمان میں رہندی، عرشیں محل دے وچ سلیمان میں رہندی، معصوم دی ڳلاں ہر ویلے۔ لاہور آلیو، سچ آیو۔ معصوم دی ڳلاں ہر ویلے سݨدی رہندی۔ اوئے انج دا ایتھے دل لڳیا نہیں، سہند میں جدائیاں، سیداں دے ویڑھے زہرا کرے صفائیاں، نال نہائے علی۔ بسم اللہ۔ مولا کائنات تہانوں سلامت، مولا کائنات تہانوں سلامت رکھے۔ بسم اللہ بھائی جان، بڑی مہربانی۔ مولا کائنات تہانوں سلامت رکھے۔